جئي ماتا the جئي سمانڌي وارا گرو جي پياري مٺڙي ڀاڳوان ساڌ سنگت اڄ اسان پرماتما جي ادڀت نظارو هرنائي بلوچستان جي ننڍڙي هڪڙي اسپن تنگي گائون ۾ آهيون جاٿي پرماتما ادڀت نظارو آهي اهي توهان کي ڏيکاريون ٿا پيا. هي پاڻي آهي جيڪو ان جو ڪلر بلڪل وائيٽ ڪلر آهي ۽ هي قدرت طريقي سان هن جڳهه تو نڪري ٿو پيو ۽ هي قدرت جو نظاري سان مشهور آهي ته جنهن کي به جسم ۾ الرجي هجي ته اهو هتي اچي ڪري هن ۾ سنان ڪري ته ان جي الرجي ختم ٿي ويندي آهي. پاڻي قدرت طريقي سان نڪري ٿو ۽ هن کان هن جي ٻي خاصيت اها آهي ته هاڻي هن ۾ اسان به سنان ڪري ڏٺوسي ته پاڻي ائين گرم آهي ته جيئن هلڪو گيزر مان پاڻي نڪرندو آهي اسان سنان ڪندا آهيون ان گيزر جي پاڻي وانگر قدرت طريقي سان ڏسو توهان ڏسي سگهو ٿا سامهون هن جڳهه تون پاڻي نڪري ٿو پيو ۽ گيزر وانگر گرم آهي پاڻي جيئن گيزر جو پاڻي گرم هوندو آهي ائين پاڻي گرم آهي قدرت طريقي سان ان کي پرماتما قدرت طريقي سان ٺاهيو آهي ۽ ادڀت نظارا پرماتما جا جهنگل ۾ پرماتما منگل ڪري ڇڏيو آهي. هي اهو ئي پاڻي آهي جيڪو هلي ٿو پيو. پاڻي بلڪل گرم آهي. اسان ان ۾ سنان ڪيوسي. ٿوري موسم هتي ٿڌي آ. هلڪي هلڪي ڦلڪي سردي آ. ٿڌي پاڻي سنان ڪيون آ ته سردي ٿي آ ليڪن گرم پاڻي ۾ سنان ڪيوسي. ته ڏاڍو آنند ڏاڍو مزو اچي ويو پاڻي بلڪل گرم آهي ۽ هتي جيڪو به اندر وشواس رکي ڪري شرڌا سان ڀاو سان سنان ڪري ٿو ان جي جيڪا الرجي آهي ان جي جسم ۾ جيڪا خارش آهي اها خارش ختم ٿي وڃي ٿي قدرت جو سسٽم آهي قدرت جو نظام آهي قدرت طريقي سان ٺهيل آهي سسٽم ۽ هي ٻيو سسٽم هي اهو ئي پاڻي هلي ٿو پيو جهرڻو هلي ٿو پيو قدرت طريقي سان نڪري ٿو پيو ۽ ٻيو وري قدرت طريقي جو توهان کي ٻيو نظارو قدرت ڏيکاريان ٿو پيو مان هي ڏسو هي پاڻي ميرو آهي ڪلر هي پاڻي جيڪو آهي هي پاڻي ميرو ڪلر آهي ان جو مٽي ڪلر ۽ جي اڳتو هي پاڻي جيڪو آهي بلڪل وائيٽ آهي بلڪل شيشي وانگر چمڪي ٿو پيو ۽ هي سو قدرت جا نظارا هي پاڻ ۾ جيئن ٻه سمنڊ هوندا آهن يا جيئن گنگا ۽ جمنا جو ميل هوندو آهي ائين هتي ميل ٿئي ٿو پيو هي ميري پاڻي جو ۽ اڇي پاڻي جو هي قدرت جا نظارا آهن ادڀت نظارا آهن پهاڙي چارو طرف پهاڙي پهاڙ چارو طرف ويراني ويرانيون چارو طرف پهاڙي پهاڙ آهي چارو طرف هي ريگستان نه بلڪه مٽي آهي هتي وڻ ٽڻ سبزا وار ٻڌائين ٿا پيا ته هتي افغانستان، ايران ڪئي ملڪن مان ماڻهو اچن ٿا پيا هتي سنان جي واسطي سنان ڪرن ٿا ۽ سنان ڪري پنهنجي الرجي ختم ڪرن ٿا پيا يقين شرڌا وشواس سان جيڪو به سنان ڪري ٿو پيو ان جو 100% وشواس 100% هجي ۽ ٺيڪ به 100% ٿي ويندو پا جو آهي سڀ شي وشواس جي ڳالهه آهي. ته نه نه ماڻهو گڏائي منڍي تي وشواس رکيو اهو به هتو پائي ويا. هي ته قدرت جو نظارو آهي. تو اڳتي درگاهه به آهي ٿوري پنڌ تي ۽ هڪڙي هي ٻڌائيندا آهن درويش فقير ٿيو آ سامهون توهان کي نظر ايندي پئي هوندي. هي پنڪ ڪلر جي چادر وڇيل آهي. هو پنڪ ڪلر جي چادر جيڪا وڇيل آهي هتي قبر آهي. هي نظارو سامهون هي نظر ايندي پئي توهان کي سامهون پنڪ ڪلر جي چادر جيڪا آهي هتي ان چادر تي هيٺون قبر آهي انهي درويش جي جنهن هتي تپسيا ڪئي هئي هن پهاڙ ۾ تپسيا ڪري پنهنجو جيون هتي انت ڏنئي ۽ جيون انت ڏئي ڪري پنهنجو هتي تپسيا ڪري ڪري پرڀو جي نام ۾ پرڀو ۾ لين ٿي ويو. هي اهو ئي انهي هي جھرنو جيڪو آهي جھرنو تپسيائن سان عبادتن سان وشواس سان هي پهاڙ مندر نڪتو آهي. توهان ڏسي سگهندا آهيو اڳتي ڪجهه به ناهي سڄو پهاڙ ئي پهاڙ آهي. پهاڙ جي اندر هي جهرڻو ٺهيو آهي پاڻي قدرت طريقي سان نڪري ٿو پيو سو هن ۾ ماڻهو جو چوڻي وشواس يقين ته ماڻهو جيڪي به ايندا آهن تي هن جهرڻي کان ٺيڪ ٿي ويندا آهن ۽ وشواس رکي ڪري اسان به آياسي هن ڏسڻ لاء ته ڏسجي ته واقعي اها سچائي آهي يا ناهي. اسان سنان ڪيو آهي، هاڻي ان ۾ ڪيتري سچائي آهي جو پاڻي ۾ سنان ڪرڻ سان خارش ٺيڪ ٿي ويندي آهي، الرجي ٺيڪ ٿيندي آهي يا نه، اهو پرماتما ئي بهتر انهي شيء کي سمجهي سگهي ٿو. ۽ جنهن وشواس رکيو انهي پاتو آهي. جي جي سماندي وارا جي جي سماندي وارا.